السلام علیکم، وش اتک گوشاں شمارا بلوچ آفیشل یوٹیوب چینل ءَ۔ انچوش کہ ما شمارا پیسر ءَ گوشتگ ات کہ بلوچ آباد فلم پیداگ انت، آئی ءِ ریلیزنگ ڈیٹ ہم انی کنفرم انت۔ شمارا گوشگ لوٹاں کہ اے فلم ءِ توکا ایز اے ازمکار احسان دانش و احسان شاہ بلوچ، بانک انیتا جلیل و اللہ بخش علیپہ و سرفراز محمد ءَ ایز اے ازمکار اے فلم ءِ توکا کار کتا و اے فلم گوادر، پیشکان، گنز و سر ہمے ایریا ءِ توکا ایشی شوٹنگ بیتگاں و نی رہیں ایشی ریلیزنگ ڈیٹ ءِ نیمگا کہ اے فلم ءِ ریلیزنگ ڈیٹ کنفرم بیتا کہ اے فلم 30 جنوری 2020 بزاں ہمے سال ءِ آخر ءَ ریلیز کنگ بی مزنیں پردہانی سرا۔ اے فلم گوادر، کیچ و کوئٹہ و بلوچستان ءِ کلیں جاگہاں، کراچی ءَ ہم مزنیں پردہاں گوں اے فلم شنگ کنگ بیت۔ چہ پاکستان ءَ علاوہ بحرین، دبئی، مشکت، ایران و دگہ انچیں کہ بلوچ سوسائٹی اودا آباد آں، ہما جاگہاں اے فلم مزنیں پردہاں گوں پیش دارگ بیت۔ اگاں شما اے فلم ءَ مزنیں پردہاں گوں چارگ لوٹ ئے، گڑا کمنٹ سیکشن ءَ ضرور کمنٹ بکن ئے و ایشی ءِ ٹکٹ کجام قیمت ءَ کجام کجام جاہ ءَ رساں، انچو کہ مارا سرپد بیت، ما کمنٹ سیکشن ءَ شمئے ریپلائی ءَ دئیں۔ ما امیت کناں کہ شمارا اے مئے اے ویڈیو دوست بیت، دوست بیت گڑا مئے ویڈیو ءَ لائک بکن ئے و چینل ءَ نوک اتکے تو چینل ءَ سبسکرائب بکن ئے۔ اجازت بدیے وتی کستر عارف بلوچ ءَ۔ منت واراں شمئے۔